بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے ولاگ نا اساں کرنے آں آغاز۔ موسم اج تساں تکی سکنے ہو اس طریقے نے جھڑ پے وے اور پتہ یہ چلنا کہ تھوڑے ٹائم تک بارش ہوسی۔ میں ستا ساں تقریباً 9:30 بجے، فیضان بھائی کال کیتی ہے کہ بھائی جی جاگو، کدھر کم جلنا آ۔ تے ہن میں جاگی ہویا تے منہ ہتھ دھوتا ہے، ناشتہ اجے کو نہیں کیتا، ناشتہ اگے ہن چلی کرساں، پھر ریڈی ہوساں تے پھر جلساں کہ بھائی فیضان اج اساں کی کدھر جولی رہے۔ آخنے سے کہ جلنا بڑا ضروری کم ہے، بہت ضروری۔ تو ہن تکنے اج انہاں نے کیڑا ضروری کم ہے۔ ویڈیو کی لاسٹ تک لازمی تکیا۔ جیڑے بھینا بھرا اساں نے چینل پر فرسٹ ٹائم آئے ہو، چینل کی لازمی سبسکرائب کرسو، ویڈیو کی لائک شیئر لازمی کرسو، کمنٹس کری کے لازمی دسیا کرو ویڈیو تساں کیسی لگی ہے۔ تو ہن جلنے آں ناشتہ کری کے۔ ناشتہ تیار ہوئی تے آئی گیا جی، ادھر ہے انڈا، بریڈ اور چاہ۔ ناشتہ کری کنے اتنے ٹائم وچ۔ ناشتہ کرنے سے پہلے موسم کچھ اور طریقے نا سا۔ ناشتہ کری میں تیار بھی ہوئی چکے ہاں اور ہن اساں نکلنے ہاں اپنے سفر نی جانب۔ پہلے پتہ ہی لگنا سا کہ بارش ہوسی، تو ہن تھوڑی تھوڑی دھپ بھی نکلی نی، کوئی پتہ نہیں بارش ہوسی یا نہ ہوسی، پر اساں چلنے ہاں اپنے سفر نی جانب۔ بھائی فیضان نے گھرا کول اپر میں آئی گئے ہاں، انتظار کرنا پیا ہن او اچسن تے پھر اساں نکلنے آں اگے۔ بھائی فیضان چنگی تگڑی چادر رکھی تے آخر آئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھو بھائی۔ سردی ہے جی۔ سردی ہے؟ اتنا تو زبردست موسم ہے جناب، بھائی کیا کرنے ہو؟ سردی ہے، سردی۔ زیادہ سردی نہیں نا؟ اتنی زیادہ۔ اس لے پجے ہاں اساں پیٹرول پمپ پر، اتھوں ڈیزل پوانے آں گڈی چ، اتھوں کراساں ڈیزل فل۔ اس لے ڈیزل نا ریٹ جانا پیا 262 روپیے۔ ڈیزل تو بوائی کندا آ، کافی مہنگا ہوئی چکیا ڈیزل، 262 روپیے۔ تے یقین منسو کہ اچھنے والے ٹائم وچ ہور ڈیزل نی قیمتاں اپر جانیاں پیاں۔ تے ڈیزل پیٹرول جلے مہنگا ہونا تو سمجھ لو کہ ہر چیز ہی مہنگی ہوئی رہی ہے۔ چلو، ملک نے حالات بڑے خراب ہوئے وے، بارش بھی نکی نکی لگی پئی۔ تے بھائی فیضان، تساں کہڑے چکراں پئی گئے اج؟ اللہ نے حوالے ہوئی گیا۔ کیا ہوئی سکنا؟ اے بھائی، اساں نے فون بہت بجنے، کیا وجہ ہے؟ تساں نے دو بجے۔ ماڑے دو نہیں نا، ماڑے چار فون بجی رہے۔ چار فون بجے۔ ہاں۔ ماڑا اک واری بجا، دوئے بجا، تری واری فیر بجا۔ اوہو، بڑا نقصان ہوئی گیا۔ پھر تے اچھا، اج کدھر جائی رہے ہیں، دسو یا؟ دسنے آں اگے جلی تا۔ ہلا؟ ہاں، پہلے نہیں۔ چلو، ہن اساں نال نال جلنے آں بھائی ہوراں نے۔ اے تکو نا، کنیاں نکیاں نکیاں لگی پیاں۔ باہر۔ ناڑ بازارے ہی پجی آئے آں۔ گھروں جس لے اساں صبح جاگے ساں، اس لے موسم کچھ ہور طریقے نا سا۔ پھر جس لے گھروں نکل لگا، اس لے موسم کچھ ہور طریقے نا سا۔ تو ہن موسم چیک کرو ادھر۔ ادھر ناڑ چھوٹی چھوٹی بارش لگی ہوئی، روڈ سے سجی ہوئی نظر اچھنی ہوسی۔ انہاں دناں وچ تساں پتہ کہ سوڑیاں تے سوڑیاں نا ٹائم ہے۔ تے سوڑیاں جڑیاں ہونیاں ہیاں، او شروع ہویاں، تے اس نی وجہ سے تھوڑا تھوڑا بارش ہونی ہے، بوندا باندی ہوئی جانی ہے تھوڑی، موسم تھوڑا چینج ہوئی گیا کافی سارا۔ تے اتنی جڑی سردی نی پہلے شدت سی نا، او کم ہوئی گئی ہے۔ تے ہن آہستہ آہستہ انہاں بارشاں سوں بعد فوراً درختاں نال پتے نکلنے شروع ہوئی جاسن، ہر مطلب چیزاں ہریالی اچھنی شروع ہوئی جاسی۔ باب سکندر، خوش آمدید، کوٹلی شہر۔ اس ٹائم اساں پجی ہیں جی کوٹلی۔ اے ادھر سادہ ویو بیکری ہے۔ اے روڈ جڑی اگے سامنے دسنی پئی جانی ہے بھرٹ آلی سائیڈ پر، اور اساں اس نیچے جڑی گلہار شریف دربار آلی سائیڈ پر جانی ہے۔ اتھا بریک ماری ہے۔ اتھا ہن ایک بندے کی کال کری، انفارمیشن گھنی، اساں جس جگہ پر جلنا ہے اس نا پتہ کرنا۔ اساں بائی پاس روڈ اپر آں۔ اس سائیڈ پر ہے، تساں پچھے نظر آئی رہیا ہوسی ایک پلازہ، میں تساں بیک کیمرے پر دسنا۔ اس سائیڈ پر اے سامنے اتھا جی ہیئر ٹرانسپلانٹ تے سکن وغیرہ نا اور مختلف جڑے نا اتھا کچھ کم کرنے کلینک جایا۔ تے ہن جلنے آں اساں پاری سائیڈ اپر۔ ہاں جی بھائی، اتھا کس مارے آئے آں؟ اتھا اس مارے اساں آئے آں کہ اساں نے بال نہیں جڑے۔ اساں نے نہیں، خالی تساں نے آئے۔ مارے بال، مطلب، ہن عادت پئی وی آ، مطلب، اساں دوئے ہونے ہر، تے مارے بال جڑے، او ٹہی پے، تے چیک کرا اساں کس وجہ توں رکھے، تے ہن تکنے آں۔ ہاں، بالکل جی۔ اے ادھر کوئی آزاد Hair Transplant Skin and Hair Clinic۔ بالکل۔ چلو جی، جلنے آئے تساں نا سرا نا معائنہ کرانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ہاں جی۔ اچھا، ماڑے بالاں یہ مسئلہ تقریباً لاسٹ سال ہے جڑا 2022 گزریا ہے، ماڑے واسطے بڑا ماڑا گزریا، بال بہت جلدی ہے چٹھے سارے۔ اچھا، ٹھیک ہے۔ ہیئر کیئر آپ کی کیسی ہے؟ مطلب، بالوں کی احتیاط میں آپ کیا کیا کرتے ہیں؟ ویسے جڑا ہونا، مطلب، جیل وغیرہ، کیمیکل ایسا تو یوز تو کوئی نہ کرنے۔ ٹھیک ہے، آئل وغیرہ لگاتے ہیں؟ نارمل۔ آپ کی فیملی میں کسی کے بال، مطلب، یہ چیز ہے آپ کے فیملی میں کہ گنجا پن ہو؟ ہے، مگر یہ ہے کہ کم ایج وچ نہیں ہے۔ کم ایج میں نہیں ہے، لیکن ہے تو صحیح۔ ہے۔ ٹھیک ہے، کتنے ٹائم سے ہیئر فال ہو رہا ہے آپ کو؟ اے تقریباً 1 سال ہوا؟ ہاں، 1 سال۔ اچھا، بیسیکلی ہیئر فال، بالوں کے گرنے کے لیے ہم کرتے ہیں PRP۔ PRP کیا ہوتا ہے؟ آپ ہی کا بلڈ لیا جاتا ہے، اس میں سے سیرم لے کے ہم اس کے اندر میڈیسن مکس کرتے ہیں اور آپ کے سر میں انجیکٹ کرتے ہیں۔ جی، جی۔ ہوتا یہ ہے کہ اس سے آپ کے بالوں کا گرنا ہے وہ کم ہو جاتا ہے۔ ٹھیک ہے؟ تین دفعہ آپ نے کروانی ہوتی ہیں مہینے مہینے کے گیپ سے۔ ٹھیک ہے؟ آپ نے اس دوران اپنے کھانے پینے کا خیال رکھنا ہوتا ہے، ملٹی وائٹامنس لینی ہوتی ہیں تاکہ مزید ہیئر فال نہ ہو آپ کو۔ جی، جی۔ بیسیکلی آپ کی فیملی میں بہت زیادہ ہے، ابھی آپ کو سٹارٹنگ میں ہی ہیئر فال ہوا ہے، تو اگر آپ نہیں احتیاط کریں گے تو ظاہر سی بات ہے سارے بال چلے جانے اور ٹرانسپلانٹ کی طرح۔ جلدی گنجا پن ہے ایسی۔ ہاں، بالکل ایسے۔ اچھا جی، بھائی فیضان نی، او جڑے ڈاکٹر صاحب اسن، انہاں نال گل شل ہوئی ہے، انہاں معلومات گھندی ہے۔ ہن انہاں گھنایا ہے، انہاں نے کچھ خون نا سیمپل گھنسن، اس نال لیبارٹری چ جڑا چیک اپ ہوسی، مڑی اس تو بعد او دوبارہ انہاں نے جڑا نا خون لگسی، ہن واللہ عالم کس طرح لگسی، او اگے چلی پتہ چلسی۔ تو اس نال اے ہوسی کہ انہاں نے جڑا بال ٹہنے نا، او رکی جاسن، مزید نہیں ٹہن لگے۔ کیونکہ اگر اے لوانا چاہن تاں انہاں کول دو آپشن ہے، مڑی دوبارہ بال لوائی وی سکنے، پر انہاں اتھا ہی روکنے کہ مزید نہ ٹہن۔ تے لوانے نہیں ہے جے، چلو اللہ خیر کرے۔ بعد وچ کرے میں وی مشورہ ہی دینا کہ اگر لوانا چاہنے تاں لوائی کنو، پر اے ہے کہ وقتی نال چیک وی ہوئی جاسی کہ آیا اے بال رکی جاسن اتھے ٹہنے کہ مزید ٹہسن یا کیا ہوسی۔ تاں ٹھیک ہے۔ ہاں جی بھائی فیضان، کیسا محسوس کری رہے ہو؟ اس لے انجیکشن لگنے پہ۔ کچھ فیل ہونا؟ جی۔ کوئی درد فیل ہونا؟ کونی۔ کوئی پتہ نہیں چلنا؟ کونی۔ ٹھیک ہے۔ لینے ہیں ایک روزانہ، ٹھیک ہے، صبح۔ جی۔ اور اس کے علاوہ آپ کو سیرم دوں گی اور شیمپو ہوگا، اپنی روٹین آپ کو اچھی کرنی ہے۔ جی فیضان بھائی ٹریٹمنٹ کرائی تے باہر آئی گئے، تے ہن اساں جلے آں گے بازار والی سائیڈ۔ ہاں جی بھائی، بالکل۔ کیا محسوس کری رہے ہو؟ محسوس یہ کرنے آں، ہور تے ویسے ہن تک کونی مسئلہ اتنا، پہلے ٹریٹ کرنے سے وہ جنی سوئی نہیں سی نا۔ ٹھیک ہے۔ یہ سائیڈ پر کونی سا محسوس ہونا، اتھا ہی دا سینٹر وچ اس جا کیتا نے نا۔ اچھا۔ اتھا جے درد لگنا شروع۔ چلو ٹھیک ہے جی، اساں دعا کرنے آں کہ بھائی ہوراں کی فرق پئی جائے۔ باقی ہن اساں جانے پے آں اگے، بائی پاس روڈ اپر ہیں، اگے جلنے آں۔ ادھر اساں ہوٹل پر پجی آں، کھانا آرڈر کری چھوڑیا اساں۔ بات سردی کونی سی بھائی فیضان لگنی، پر ہن محسوس ہونی۔ سردی کوئی نہ، سردی نا حل ہے، سردی نا حل ہے سوپ۔ سردی نال چادر بھی ہے۔ یہ گل ہے، پر ہمیشہ جگ چادر کول نہیں، رکھنا۔ چادر تاں باہروں تساں کی گرم کرسی نا، اندروں گرم کرنے واسطے سوپ ہی ہے۔ اس مارے ہن سوپ پیو تے پھر اس طرح باقی کھانا بھی آئی جاسی۔ چلو۔ چلو جی، بسم اللہ کرنے آں۔ بہت۔ ادھر ہانڈی بھی آئی گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، کھانا بھی کھائی چکے ہیں اور اے سا ساڑا اج نا ولاگ۔ تے باقی امید کرساں کہ بھائی فیضان جڑی ٹریٹمنٹ کرائی ہے، او انہاں کی کوئی بہتر فرق پیسی۔ تے جے اگر فرق پیا، تساں کی دوبارہ بھی ریویو دیساں کہ اس ٹریٹمنٹ نال کیا فائدہ ہے تے کیا نہیں ہے۔ تے اس تو پہلے اے ہے کہ تکی سنی تے اگر کوئی بندہ اچھی تے اپنی ذمہ داری پر اچھی، اے نہ آکھو کہ اساں کرائی تے اساں بھی جڑی اتھوں کرائی کنے آں۔ تے جی اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کرو، شیئر کرو، کمنٹس کری کے لازمی دسے۔ تے ہن اساں نکلن لگے آں واپسی نی طرف، کیونکہ ٹائم کافی زیادہ ہوئی چکیا ہے۔ تے اساں کی جانے آں، رستے چ ضروری کم ہے، او کرنا تے پھر واپس گھر۔ شور شرابہ بھی بہت زیادہ ہے۔ تے ہن میکی دیو اجازت، اللہ تعالیٰ تساں اپنے حفظ و امان رکھن۔ انشاءاللہ ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔